کسان کسان ہمے جاپانی ایک صنف ہائیکو۔ آئی سرا ایں، جی ہاں۔ آئی رندا منی افسانانی کتاب چاپ بوتا نود۔ نود ءِ سرا منا ایوارڈ بھی رسیتا، چہ ادبی ایوارڈ گوشاں 2006 ءَ۔ تو آئی رندا ما میتگا رہے، مطلب ما تو درا بنیادی طور بلوچستان ءِ ہما کوہی مردم اں نا، کہ مئے سیاد و عزیز، مئے بنیاد گوشاں، ہر چی گوشاں، وتی میتگاں ریاں۔ جہلاوان سائیڈ ءَ منی یک منی پیریں ہمے جیجا ایں، آئی مہلوک بوتا، ما اودا شتا، یا وتی مردے مہلوک ءِ کرا ما شتا، آوانی من کسیانا ما اشکتا، جنینانی یک نا ہمے شاعری وڑا نظمانا ما اشکتا۔ منا انچیں محسوس بوتا کہ اے مئے وتی تاریخ ایں، اے مئے وتی پہچان ایں۔ اگاں اے وڑیں چیزانا ما یک جاہ بکناں، مئے رندا مئے نسل اے چیزانا وانی، آ وتی مہلوک ءِ گپ و ترانانا، آوانی وہد پاسی۔ نوں اے میڈیا ءِ دور ایں، اے نوں الیکٹریکل ہما چے گوشن کہ زمانہ ترقی ءِ راہ روان ایں۔ آ ٹائم ءِ مہلوک وتی شپانا چون گوازینتگاں، وتی روچانا چون، جنینانی چے ایکٹیویٹی بوتا۔ تو منا انچو یک مہرے گوشن نا، ہما فیل بوت۔ ما دیم پہ دیم نشتا، آوانی گپانا اشکتا۔ بس ما لکھتا، لکھتا، پدا ظاہر ہے ترتیب داتا، ترتیب وڑا ای چیز آتا۔ اچھا، دومی نظمانی بابت من کائی، نظم منی ہمے وڑا ایں کہ نازک نازک یک فیلنگے بی نا۔ مطلب اے وہ گوشن کہ جنین فیلنگ، مردین۔ بنتی گپ تپاتی شات وا یک۔